راڻيپور مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي نمائندي قربان علي ميمڻ موجب ٽائون ڪاميٽي راڻيپور جي پينشنر ۽ حاضر ملازمن جي پگهار ۽ ڊفرنس پگهار مان اڌ پگهار ڪٽڻ ڪري ٽائون ڪاميٽي راڻيپور جا ملازم ٽائون ڪاميٽي آفيس اڳيان ٽئين ڏينهن به administrator ۽ town officer town committee Ranipur جون قبرون ٺاهي احتجاج ڪيو جنهن ۾ انساني حقن جي تنظيمن جا عهديدار پڻ شامل ان موقعي تي انساني حقن جي حاصلات ۽ مطالبا نه مڃڻ تائين احتجاج جو چتاء ڏيندي چيو آهي ته جلدي ملازمن جون ادائيگيون ڪيون وڃن. احتجاجي ملازمن جي اڳواڻن چيو ته جيستائين اسان جا مطالبا تسليم نه ڪيا ويندا تيستائين بک هڙتال جاري رکي ويندي. احتجاج جي اڳواڻي شهمير شيخ، قادر بخش ميمڻ، مائي حور ڪري رهيا آهن. هنن وڌيڪ چيو ته افسوس آهي ته ايتري آمدني هوندي به ٽائون ڪاميٽي انتظاميا ملازمن جا جائز مطالبا تسليم نه ڪري انساني حقن جي ڀڃڪڙي ڪئي آهي. هنن وزير بلديات، سيڪريٽري بلديات، director local government Sukkur, deputy commissioner Khairpur کي اپيل ڪئي آهي ته آفيسرن جي مٿان جلد انڪوائري ڪئي وڃي ٻي صورت ۾ اسان مرڻ گهڙيء تائين بک هڙتال جاري رکي ويندي.